Good evening, everybody. First, I would like to welcome you all for attending SCE's lecture series. On behalf of the School of Continuing Education, I would like to introduce Dr. Ahmed Abdel-Meguid, Associate Dean for Undergraduate Studies and Administration, Associate Professor in Accounting at AUC School of Business. Dr. Ahmed Abdel-Meguid is a tenured Associate Professor of Accounting and Associate Dean for Undergraduate Studies and Administration at the American University of, in Cairo School of Business, a Triple Crown school where he teaches financial accounting and auditing courses. Dr. Abdel-Meguid was the chair of the Department of Accounting from 2013 to 2016 and the director of the MBA programs at AUC School of Business from 2013 to 2015. He previously taught financial accounting and auditing courses at Syracuse University, the German University, and Ain Shams University. Dr. Abdel-Meguid has extensive experience in teaching training courses for professional certifications such as Certified Public Accountant, CPA, and the Chartered Financial Analyst, CFA. Dr. Abdel-Meguid was a consultant to the Egyptian Tax Authority Ministry of Finance from 2007 to 2010. He was the liaison between the School of Business and the AUC and the Secretariat of the Principles for Responsible Management Education, PRME, of the UN from 2011 to 2014. Dr. Abdel-Meguid was the founding faculty advisor for two student clubs at AUC, the Corporate Governance Club and the Accounting Association Club. He served on the Transparency and Integrity Committee of Egyptian Ministry of State for Administrative Development from 2009 to 2010. His research focuses on auditing, audit quality, auditors' industry specialization, corporate governance, and earning qualities. He has papers published in the Journal of Accounting and Public Policy, Review of Accounting and Finance, Journal of Management and Governance, International Journal of Accounting and Information Management, Corporate Governance, the International Journal of Business and Society, International Journal of Corporate Governance, and Emerald Emerging Marketing Case Studies. Dr. Abdel-Meguid holds a Master's of Science in Accounting and PhD in Business Administration in Accounting from Syracuse University, USA. He also holds Certified Public Accountant CPA Certificate, not in public practice. Please help me welcome Dr. Ahmed Abdel-Meguid. علاقتي بالمايك دايما سيئه جدا. مساء الخير. انا اسف على البايو الطويله دي. فاكر اني اتحط على الويب سايت بس. I'm very happy to be here. Well, thank you very much for the School of Continuing Education دعوتي للpublic lecture community lecture series. هنتكلم النهارده على corporate governance. العدد ده يساعدني ان احنا نعمل شويه انتراكشن شويه. كم واحد سمع على كوربريت جوفرنس قبل كده؟ الحوكمه. كويس very good. ممكن اعرف كم واحد عنده بزنس باك جراوند؟ بزنس تجاره. تمام. النهارده هنشرح كوربريت جوفرنس بطريقه مبسطه جدا. وانا زي ما العنوان بيقول corporate governance the white blood cells of business. في حد هنا طبيب؟ انا التايتل غلط خالص بالنسبه لي. الوايت بلاد سيلز بيعملوا ايه؟ سوري immunity system. صح immunity system. وده ده الكوربريت governance ده اللي بيعمله للشركات. هو عباره عن immunity system لشركه او كيان اقتصادي بيحميها من بعض الاخطار الداخليه والخارجيه. ده فكرة التايتل of the white blood cells of business. ومفيش أي مصطلحات طبية بعد كده. طيب في حاجة اسمها الـ classical الـ factors of production أو عناصر الإنتاج. وأنا هشرح لكم ليه كلمة classical دي في علم الاقتصاد عبارة عن land الأرض. Entrepreneur هو رائد الأعمال. Capital رأس المال. و Labor أو العمالة.
وليه انا كاتب هنا كلمه كلاسيكال؟ لان طبعا الموديل ده او الفاكتورز دي لما تحددت كانت بموديل قديم. طبعا دلوقتي بوجود فورمز اوف بزنس جديده واندستريز جديده, فكره اللاند والليبر ممكن تقل شويه. كل مثلا الموبايل ابس ممكن مش محتاج لاند. سو الفاكتورز دي ممكن تكون غيرت على مر الزمن. ودلوقتي بنتكلم على الاثنين المهمين جدا, هو الكابيتال والانتربرينور بصفه عامه. طيب التايبس اوف بزنسز, لو انت هتبتدي بزنس, بزنس بسيط جدا, ممكن يكون مؤسسه فرديه سول بروبرايتورشيب, او تكون شركه بينك وبين حد من صحابك او من الـ من الـ من الاهل. واللي بيتميز النوع ده من الشركات انه العدد المحدود من الملاك, وغالبا بيكون ان صاحب راس المال اللي بيوفر الفلوس, بيضخ الفلوس في البيزنس ده, هو كمان اللي بيدير البيزنس ده, السول بروبرايتور او البارتنرشيبس. طيب ده بيزنس بسيط جدا, خلافاته او نسبه الاختلافات فيه ضعيفه شويه, يوجوالي سمول بيزنس. طبعا في نوع تاني من البيزنس اكبر شويه, اللي هو ايه؟ الشركات بقى, شركات المساهمه. تمام, شركات المساهمه الكوربوريشن دي ممكن تكون مسجله او غير مسجله في سوق راس المال او البورصه. تتميز انه طبعا محتاجه راس مال اكبر, وبالتالي محتاجه ممولين اكتر, more complexity, معقدة أكتر, technical expertise are needed. تمام, مش شرط صاحب رأس المال هو يكون فاهم في البزنس, بيجيب حد تاني يدير له البزنس ده. okay. وغالبا بيكون طبعا زي ما قلت صاحب رأس المال مختلف عن المدير, وبيحصل اختلاف between separation between ownership and management. ممكن عندك مالك واحد بس provider of capital, بقى عندك كتير جدا دول اللي هم لو في شركة مساهمة دول حملة الأسهم ل this company. طبعا الموضوع ده هيعقد ال relationship between the stockholders اللي هو shareholders أو حملة الأسهم بينهم بعض وبينهم وبين الإدارة. خلي بالكوا في دلوقتي separation between ownership and management. الناس دي هو اللي حملت الأسهم, هم مختلفين عن الناس اللي بتدير البزنس. نقطة ثانية إنه شركات كتير جدا بتحاول إنها تندرج في سوق رأس المال أو نسميه going public, إنها تطرح أسهمها للتداول. الموضوع ده ليه مزايا وليه عيوب. المزايا إنه بيكون عنده access to capital, إنه بيطرح الكلام ده في السوق طبعا, وفي reputation, في عنصر سمعة, وفي status of the company itself. طبعا the disadvantage ان هو بيكون تحت الميكروسكوب اكتر, بيكون compliance, بيكون في listing rules, بيكون في قواعد لادراج الاسهم دي في البورصه, محتاجه يكون في transparency, محتاج يكون في disclosure, محتاج في افصاح. وdefinitely once you issue shares in the stock market بيحصل ايه؟ بيحصل dilution of ownership. ما بقتش بقى السمول بزنس انا وصاحبي او انا واخويا. تمام, ده الownership بتاعتنا حصل لها dilution لما طرحنا أسهم to the public. كويس؟ طيب الكلام ده ياخدنا لنظرية مهمة جدا اسمها the agency theory أو نظرية الوكالة. نظرية الوكالة ببساطة أنه أنت عندك agent اللي هو في كلامنا هيكون هو المانجر. الagent ده بيمثل البرنسبل اللي هو الاونر, عندك الوكيل والموكل, والايجنت ده مفروض ان هو يشتغل لمصلحه البرنسبل. اوكي, مفروض ده طبعا كتير جدا ما بيحصلش. ايه المشاكل اللي ممكن تظهر في بسبب الايجنسي ريليشن شيب بين الايجنت اند ذا برنسبل؟ حاجه اسمها انفورميشن اسيمتري, بيكون في اختلاف في المعلومات او درجه المعلومات وكم المعلومات ودقه المعلومات بين الايجنت وبين البرنسبل. مين يعرف اكتر عن البيزنس دلوقتي؟ الايجنت المانجر اكتر من البرنسبل. انا ممكن اكون عندي ستوك مثلا سي في اي بي ام,
تمام وعلى الاف الكيلومترات من اي بي ام ما بشوفش اي بي ام خالص انا عندي بس ستوك في اي بي ام وبثق مفروض في المانجمنت اوف اي بي ام اوكي ديفينيتلي المانجمنت اوف اي بي ام يعرفوا اكتر عن اي بي ام عن الشركه نفسها اكتر مني ان انا بعيد وما عنديش التكنيكال اكسبرتيز ان انا ممكن افهم في البيزنس ده طيب تاني اللي بيوفر لي المعلومات برضو للشركة دي هو الايجنت ودي نقطة مهمة جدا هرجعها لما نتكلم على مراقب الحسابات او external auditor من ضمن منظومة الgovernance هنتكلم برضو على الانسايدر انفورميشن يكون في تداول من الداخل لان انت فكر فيها لو انت management وعندك وده مسموح لك ان انت عندك اسهم في الشركة اللي انت بتديرها ما انت اول واحد هتوصل له المعلومه عن الشركه دي let's say ان الشركه دي مقدمه على مناقصه او مقدمه على proposal او هتاخد موافقه على انتاج دواء معين وان الموافقه دي هتزود سعر السهم في السوق ما انا عندي انا اسهم انا كمانجر اوريدي عندي اسهم في الشركه وعندي المعلومه دي انا لو انا خدت اكشن بيست على المعلومه دي انا كده مخالف للقانون اوكي وهنشوف كيس فيري فيموس كيس حصلت ان ذا يو اس على الموضوع ده تاني حاجه مورال هازارد دلوقتي انا مدير الشركه انا الايجنت وبدير الشركه بفلوس مين البرنسبل طبعا انت مش شغال بفلوسك اوكي ما بيحصل حاجه اسمها المورال مورال هازل وبيسموه الخطر الاخلاقي هو ترجمه يعني مش دقيقه قوي لكن هو بالفكره ان انت بتاخد مخاطرات بتاخد ديسيجنز فيها مخاطره وانت اللي يعني مستفيد من البنفيتس وفي نفس الوقت ما بتحملش الكوست اوف ذيز ريسكس لان انت لو خسرت الفلوس دي مش فلوسك اصلا انت بتشتغل بفلوس ناس تانية وبالتالي انت وانت بتاخد ديسيجن ما بتكونش واخد بالك من النقطه دي وبالتالي دي بيحصل حاجه اسمها المورال هازارد دي مشكلتين اساسيين في موضوع الايجنسي بسبب فصل الملكيه عن الاداره طيب ده دخلنا في موضوعنا بتاع النهارده اللي هو كوربريت جوفرنس هو عباره عن ايه ممكن تقول ان هو دي لوز اند ريجوليشنز هل هي بزنس ايثكس اخلاقيات الاعمال هل هو جود مانجمنت الجود فاينانشال ريبورتنج طلع تقارير ماليه او قوائم ماليه جيده ولا هو كوربريت سوشيال ريسبونسابيلتي او سي اس ار وده الترم المنتشر دلوقتي او وهنتكلم عليه بعد كده سي اس ار ديفينيشن اوف كوربريت جوفرنس هو بمنتهى البساطه في كذا طبعا في كذا ديفينيشن بس هو ذا واي اتس ا سيستم باي ويتش كومبانيز ار دايركتد اند كنترولد ده اللي طلع الديفينيشن ده طلع حاجه من حاجه اسمها الكادبري ريبورت عارفين كادبري شوكولاته اوكي ما كادبري ريبورت ده سير ادريان كادبري ده كان تشيرمان اوف كادبري كوربوريشن شركه الشوكولاته البريطانيه وعمل حاجه اسمها الكادبري ريبورت وده يعتبر من يعني كلاسيكيات الكوربريت governance ان terms اوف guidelines اللي جت بعد كده كلها اتبنت على الكادبري ريبورت OECD هي منظمة التعاون الاقتصادي والتنمية اوكي دي سن يوروب مينلي بتحدد انه بتشرح الكوربريت governance ان هو structure للdistribution of rights and responsibilities ودي مهمة جدا rights and responsibilities among the different participants of a corporation وزي البورد والمانجرز والشير هولدرز اند الديفرنت ستيك هولدرز ما بالتالي هو عباره عن سيستم بينظم العلاقات بين الاطراف المختلفه الى اللي جوه الكومباني او جوه البيزنس سمبلي ده عباره عن سيستم كوربريت جوفرنس عباره عن سيستم ديفايننج ذا ريليشن شيبس امونج الديفرنت ستيك هولدرز اند اتس ايم از تو فور افكتيف استراتيجيك ديسيجن making ده اهم حاجه ان هو في الاخر خالص عاوزين نوصل لافكتيف استراتيجيك ديسيجن ميكينج البيلرز اوف كوربريت جوفرنس منطقيه جدا ترانسبيرنسي شفافيه وات ايفر
information that you disclosed لما في صحة لما في صحة عنه يكون في شفافية دقة للinformation وتفصح على كل الحاجات المهمة أو الحاجات المعنوية بنسميها material events اللي بتحصل جوه الكومباني. الاكاونتبيليتي هو المحاسبة أو المسألة إنه يكون الايجنت مسؤول عن تصرفاته. اوكي الفيرنس يكون في عدالة ده investor rights خلالك انت هتكون عندك الوقتي different stakeholders عندك الانفسترز عندك البنوك عندك السبلايرز يكون في fairness between different stakeholders طبعا والتركيز اكتر بيكون الفيرنس للانفسترز والresponsibility يكون في تحديد للمهام للإدارة جوه الكمباني بتفكر في الكمباني كأنها بلد تمام بتاع عندك البلد في عندك ال people الشعب الشعب بينتخب برلمان اوكي عندك حكومه الحكومه الشعب ده طبعا بيدفع ضرائب للحكومه مقابل ان الحكومه تقدم له خدمات بس العلاقه هنا مهمه جدا بين البرلمان وبين الحكومه ان الحكومه بتعمل ريبورتنج للبرلمنت والبرلمنت بيعمل مونيتورنج او بتراقب على الحكومه اوكي قياسا على كده اي كومباني فيها governance بيكون في الشير هولدرز اللي هم البيبل الشعب تمام وعندك مانجرز ده البرنسبل وده الايجنت تمام بس انا عايز اعين ناس بالنيابة عني ان هي تراقب على المانجرز لان انا جايب مانجرز وبديهم الاثوريتي بس given the agency problems I need to make sure انه المانجرز are making the best decisions in my on my behalf okay? وتالي المانجرز بيكون they're monitored or overseen by الدايركتورز او بنسميه البورد اوف دايركتورز هو مجلس الاداره مجلس الاداره ده بيمثل الملاك او يمثل الديفرنت ستيك هولدرز اوف ذا كومباني عندي كودز دليل للكوربريت جوفرنس في زي ما قلت كده الكادبري ريبورت والحاجه اسمها الكومباين ريبورت في اليو كي في امريكا كان في الساربينز اوكسلي اكت فور شور بنسميه سوكس ساربينز واوكسلي دول اثنين كونجرسمن عملوا القانون ده في امريكا بعد سلسله من الشركات اللي فشلت اشهرهم طبعا انرون شركه في الطاقه في مجال الطاقه هنتكلم عنها برضو في الاخر خالص لما نتكلم على what happens when corporate governance fails والساربينز اوكسلي اكت يعتبر من القوانين او الجوفرنس كودز العنيفه شويه فيها بعض القيود بالنسبه للشركات ومهمه جدا بالنسبه لمراقب الحسابات مثلا اديكوا اكزامبل في الموضوع ده ان مراقب الحسابات ممنوع ان هو يقدم خدمات مراجعه بيعمل اوديتنج للفاينانشال ستيتمنتس وفي نفس الوقت بيعمل استشارات للكومباني اتسلف في مصر هنا عندنا الكود اوف كوربريت governance فور ذا برايفت سيكتور ده وخد كذا iteration او كذا تغيير فيه هو هي الكودز بس يعني مور اور لس كل الكودز بنتكلم على نفس المبادئ للحوكمه طيب لو انا ما عنديش جود كوربريت governance لو انا ما عنديش جود كوربريت governance كوربريت governance ضعيف بتكلم على مستوى الاقتصاد القومي نفسه الماكرو ليفل ايه اللي هيحصل كابيتال فلايت لان انا لو انا مستثمر انا مش عايز استثمر في بلد فيها حوكمه ضعيفه ما عنديش ثقه في درجه الافصاح للكومبانيز اللي شغاله في البلد دي وانه لو انا عندي لاكس او يعني accounting and reporting standards يعني مش قويه قوي ده definitely مش مجال او مش مكان ان انا استثمر فيه بقوه دايما يقول لك راس المال ايه جبان صح اول ما يحصل حاجه الناس على طول بتمشي او يكون في سيستم مش مساعد ان انا استثمر فيه
الفايف elements of corporate governance برضو مبنية على pillars. الgood board practice مجلس الإدارة نفسه يكون فيه ممارسات جيدة. Appropriate control environment نظام رقابي قوي. Strong regime for disclosure and transparency وهنتكلم على disclosure خاصة transparency برضو لما نتكلم على what happens when when corporate governance fails. We the protection of the minority shareholder rights أو حملة الأسهم الأقلية اللي جوه الشركة. طبعا with strong commitment to corporate governance reforms إن يكون في فعلا يعني نية ورغبة نوع لتجديد أو لتحسين corporate governance. نفس فكرة الـ OECD principles دي principles برضو بنتكلم على الـ corporate governance principles based على الـ five pillars اللي احنا اتكلمنا عليها بس مصاغة بطريقة مختلفة شوية. Laws and regulations مهمة جدا. القوانين بتلعب دور مهم جدا في الـ corporate governance. من أول company law قانون الشركات موجود في أي بلد. Insolvency يحصل إيه لما شركة تفلس أو الإعصار المالي. Director disqualification هل أنا ممكن أمشي director أو عضو مجلس إدارة. Safety و employment كل دي قوانين بتهيئ الجو العام for governance في أي بلد. في الإيجيبشن context أنا عندي طبعا أطراف وقوانين وقواعد ولوائح مختلفة جدا. طبعا في نظام القانون المصري ده العام بس عندي برضو هيئات متخصصة في الموضوع ده زي الهيئة العامة للرقابة المالية ودي منوط بيها السكتورز أو النون بانكينج سكتور. البانكينج سكتور طبعا بيكون البنك المركزي هو ده اللي بيرجع عليه. طبعا البورصة المصرية عندي برضو شوية قوانين شوية guidelines زي دليل حوكمة شركات القطاع الخاص ودليل حوكمة شركات القطاع العام ودي these are pretty much guidelines بيكون enforced بجهة معينة زي مثلا البورصة المصرية مثلا تقول لك عشان تسجل في البورصة الأسهم لازم تستوفي 1-2-3 من قواعد القيد من ضمنها a good corporate governance. Ethical values مهمة جدا برضو الأخلاقيات أو القيم الأخلاقية برضو مهمة جدا ومش كلام فلسفي بس ده فعلا في الشركات في حاجة اسمها tone at the top. Okay. الexecutive team ال board of directors لازم ان هم دايما يوصلوا رسالة انه احنا شركتنا عندها قيم و ethical values. This will be reflected في the corporate governance system of the company itself. طبعا ممكن الناس تختلف هو عبارة عن إيه الـ what are ethics إيه الأخلاق يعني. Company chairman of a major British public company أنا مش عارف بالضبط إيه الـ British public company بس مرة قال سألوه يعني إيه الـ what is ethics. Well, like, I have no problem with ethics. I merely ask myself whether I would mind if my old mother read about this in the press. يعني منتهى البساطة أن أنت هل الحاجة اللي بتعملها دي لو اتعرفت أو اتنشرت في الجورنال أو في التلفزيون والدتك أو والدك أو حد من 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 صحابك أو من عيلتك هتكسف منه ولا لا؟ دي منتهى البساطة ethics. The very simple definition of ethics. لو أنت حاجة تكسف منها تمام definitely it has something that is أو معظم الأحيان تكون something that is unethical. The code of ethics مهم جدا يكون عندي دليل أخلاقات جوه الشركة نفسها ودي لي مزايا كتيرة جدا طبعا مثلا for example is developing the corporate culture برضو ال culture اللي جوه الشركة نفسها improves risk crisis management ممكن كمان يكون help to avoid litigation إن حد يرفع عليك قضية وحفاظا على الشركة نفسها. Again إحنا back to the white blood cells بنحمي الكومباني من
من الداخل ومن الخارج. طيب remedies of agency problem, احنا كلمنا على الagency problems, information asymmetry والmoral hazard. وقلنا ان الagency بمنتهى البساطة انه الresources, موارد الشركة نفسها بتدار من المانجمنت, والsources of financing اللي هم mainly في اي business عبارة عن حاجتين, creditors يا اما الشركة بتستلف يا اما الshareholders او المستثمرين او حملة الاسهم الملاك. اوكي طيب المشكله هنا ان انا عندي separation between the ownership and control, دي مشكله عندي. اعمل ايه؟ عندي ثلاث حاجات ممكن اعالج بها المشكله دي. عندي information انه المانجرز يوفروا information للcreditors والshareholders, وعندي monitoring, عندي رقابه على المانجرز, وعندي حاجه اسمها الinterest alignment, ان انا اعمل alignment ان انا اوحد او اقرب بين مصالح المانجمنت ومصالح الاونرز. طيب طبعا الحلول دي مش حلول كامله, يعني مش حلول دقيقه او فعاله 100%, لان الانفورميشن ممكن يحصل له ايه, مانيبيوليشن تاني, لان الانفورميشن دي عباره عن هي الفاينانشال ستيتمنتس, هي القوائم الماليه الميزانيه و قائمه الدخل والكاش فلو كل الكلام ده. الانفورميشن دي مين بيحضرها؟ المانجمنت. صح, انت كانك بالظبط كده بتدي امتحان لحد والامتحان قلت له انت صلحه. صح, لا مش هينفع. ممكن ان انا اعمل مانيبيوليشن في الانفورميشن دي, برضو ليها كيور تاني. المونيتورنج ممكن يكون انفكتيف. طيب انا الانفورميشن دي جبت حد من بره تماما عشان مستقل يراجع عليها, بنسميه ايه, هو مراقب الحسابات. صح, الاوديتور. خلاص كويس, ممكن ما يكونش افكتيف لاسباب كتير جدا. صح, ممكن ما يكونش افكتيف ان هو يعمل مونيتورنج افكتيف مونيتورنج على الكومباني او الانفورميشن دي. طيب الانترست الاينمنت, انا قلت لك يا مانجمنت انا هدي لك فلات سالري, هدي لك مرتب ثابت وليت سي مثلا 1% من الارباح. كويس تمام, يبقى احنا كده هتاخد ديسيجنز ان ماي best interest, لان احنا دلوقتي في مركب واحده. صح, طيب في اول فتره كان كويس جدا وبشتغل جامد, بس انا طماع. تمام, this will entice greed, it might entice greed, لان 1% من النت انكم من الربح, بس انا عايز اكتر واكتر واكتر. هعمل ايه؟ هحاول اضخم الربح ده. صح, هضخم النت انكم عن طريق بقى ان انا اعمل شويه funny accounting. تمام, ده موضوع يعني كبير شوية, بس يعني معظم الأحيان الميجر فيليرز للشركات بيكون للأسف هو الانترست الاينمنت ده, اللي هو أصلا يعني was designed to cure the agency problems, هو ده العمل activation للموضوع ده, إن الناس إن بعض الاكزيكتيفز they want to maximize their wealth, وبالتالي عملوا manipulation للfinancial statements عشان يكسبوا من وراء الكمبانيا بسا. طيب information disclosure and transparency, ده أول information. طبعا احنا محتاجين timely and accurate disclosure, عايز اعمل افصاح لبعض information للcompany, mainly الfinancial situation, الperformance, الownership and the governance of the company. كل دي معلومات انا مفروض اعمل افصاح عليها. دي ال disclosure obligations اللي جاي من OECD, بنتكلم على الفاينانشال company objectives, حاجات زي مثلا nomination for board members and key executives, بيتم الافصاح على ال executives دول بياخدوا كام. Related party transactions. Related party transactions, دي transactions يعني أو عمليات بين أطراف مرتبطة. مثلا أنا let's say executive في company و بشتغل مع supplier, والsupplier ده ابن عمي. صح, ده يعتبر related party transactions. هل أنا بعامل السupplier اللي هو ابن عمي ده زي بعامل أي supplier تاني؟ ده موضوع تاني بقى, بس ده يعتبر related party transaction that has to be
disclosed. الgovernance structures and policies برضو تم الإفصاح عنها. طيب مين محتاج الinformation دي؟ أي حد بيتعامل مع الـ مع الـ مع الشركة أو مع الكيان ده. Financial institutions, بنوك, investors, potential investors, customers, suppliers, employees, the media, علم, the government, the regulators, for example, الضرائب, pressure groups, lobbyists, أي حد اللي علاقة بالبزنس هيحتاج الانفورميشن دي. ديك اكزامبل على how information أو disclosure حاجة اسمها price protection. Okay. Price protection ده نفترض كده hypothetically ده مثال افتراضي تماما غير يعني غير واقعي بالمرة يعني بس عشان لتبسيط المعلومة ان الكمباني دي راحت وعاوزة تقدم على لون من بنك بمليون مليون جنيه مليون يورو مش مشكلة بمليون وعندك ثلاثة سيناريو. السيناريو الاولاني ان انت دخلت البنك قلت لهم انا عايز قرض مليون بس وسكت ما قلتلهمش اي حاجه عن الكومباني ولا قدمت ورق انا عايز بس قرض المليون تمام نفترض ان البنك هيديك فعلا المليون كويس انت بالنسبه له عباره عن البوكس ده شايف حاجه جواه طيب البنك لو نفترض ان هو هيسلفك المليون with no information انت بالنسبه له very high risk صح انت مش شايف ايه اللي جوه نفترض هيسلفك هيدي لك very high interest rate صح فايده عاليه جدا طيب انت مش مبسوط بالفايده وبالتالي انا ككمباني هقول لك لا طب بص هقول لك حاجه انا هدي لك انفورميشن على الكمباني اتسلف هجيب لك الفاينانشال بيرفورمانس اوف ذا كمباني هو نفترض الفاينانشال بيرفورمانس كويس تمام هدي لك شويه انفورميشن بس الانفورميشن دي انا اللي محضرها انا اللي مقدمها لك مفيش مراقب حسابات انا اللي صلحت الامتحان كويس ميديوم ريسك ميديوم انترست ريت طب عايز تخفض الانترست ريت اكتر من كده هتعمل ايه تجيب external verifier حد من بره خالص بقى ملوش دعوه بالكومباني خالص independent مستقل هيرجع لك على البيانات دي audited information هتنزل الريسك بالنسبه للبنك ولو انترست ريت يبقى كل ما transparency زاد كل ما حاجه اسمها price protection ان انا في اول انا هسلفك بس عشان احمي نفسي هعدل الفايده ان هي تبقى ريفلكتنج للريسك العالي اللي انا باخده تمام نفس الفكره بالظبط نفس الفكره لو انت بتستثمر في البورصه لو انت السهم ده مفروض ان هو ب 100 كويس بس انت ما عندكش اي معلومات عنه انت مش هتدفع 100 هتدفع مثلا let's say 80 ال 20 ده هو ده البرايس بروتكشن تمام ان انا بخصمه مقابل ان انا ما عنديش معلومات عن الشركه دي هو ده فكره البرايس بروتكشن بالديسكلوجر مفيد جدا وترانسبيرنسي مفيده جدا انكريز اكسس تو اكسترنال كابيتال لوور كوست اوف كابيتال سواء كان فايده منخفضه لو انت بتستلف او سعر سهم عالي لو انت بتصدر اسهم امبروف اوبريشنال بيرفورمانس ريدوس ريسك اوف كوربريت كرايسيس وسكاندلز الكوارث والفضائح اللي بتحصل فيه لما يحصل فيلير لبيج كومباني طبعا وانهانسد تراست مع الماركت طيب اللي بيقدم او الميكانيزم اللي بيعمل اللي بيوفر الانفورميشن دي هو الاكاونتنج صح هو المحاسبه خلاص ده مخترع المحاسبه لوتشا باتشولي ده رجل دين في مسيحي في كان في إيطاليا وبالأدق في فينيس في البندقية كان فينيس معروفة بإيه تجارة صح؟ especially التوابل أو السبايسز ما هو كان الأكاونتينج ظهر يعني حتى الديبت والكريدت المدين والدائن هو اللي اخترع الميكانيزم هو الدبل انتري سيستم او القيد المزدوج للناس المتخصصه في مجال المحاسبه وعنده طبعا مؤلفات كتير جدا يعني عبقري يعني في مجال الماثيماتكس يعني if you can google him you find very interesting information على باتشولي هو الاكاونتنج هو يعتبر هو الفاذر اوف اكاونتنج اخترع المحاسبه
المحاسبة حاليا اللي احنا بنتعامل بيها بتكون وفقا لحاجة اسمها مبادئ المحاسبة المتعارف عليها او الجاب General Accepted Accounting Principles. في ستاندرز او معايير مختلفة, طبعا الانترناشنال ستاندرز بيسموها الاي اف ار اس, الايجيبشن ستاندرز وهي مقتبسة من الانترناشنال ستاندرز مترجمة, واليو اس ستاندرز بريتي ماتش زي بعض, في اختلافات طبعا بينهم, لكن الاكاونتنج از اكاونتنج اني وير. طيب الاليمنتس اوف الفاينانشال ستيتمنتس اللي انا بقدمها لي, كل ده انا بوفر معلومات او انفورميشن ل ال different stakeholders, اولهم طبعا الانفسترز. بيكون عندي حاجه اسمها في الفاينانشال ستيتمنتس حاجه اسمها الاسيتس, هي الاصول دي الريسورسز, اللايبيليتيز هي الديون اللي عليا او الخصوم اللي عليا, الايكويتي هي حقوق الملكيه, الانكم انا بعت بكام, الاكسبنسز كلفتني كام. ده بس انا ام يوزنج فيري فيري سمبل تيرمز. الانفورميشن دي بتكون عن طريق الفاينانشال ستيتمنتس اللي هو البالانس شيت او الميزانيه. في اختلاف بين الميزانيه والموازنه. الميزانيه دي هيستوريكال, الموازنه دي بلان لقدام, يقول لك الموازنه للسنه الجايه. اوكي الانكم ستيتمنتس, الانكم ستيتمنت دي بتقول لك البروفيتابيلتي او الارباح للشركه, التشينجز ان ايكويتي حقوق الملكيه اتغيرت ازاي, الكاش فلو, الكاش وهو اسيت او اصل مهم جدا لاي كومباني, كاش ان وكاش اوت, وبيصطحبها بعض النوتس شرح كده للقوائم الماليه. لو دخلت على اي ويب سايت لاي شركه دور على انفستر ريليشنز نزل الفاينانشال ستيتمنتس هتلاقي ده كله موجود. ذيز ار ذا ريكوايرد فاينانشال ستيتمنتس. طيب هتلاقي ان البالانس شيت هي مبنيه على الايجنسي ثيوري, خلي لك ان هنا تاني ان الاسيتس دي لو انت فكرت فيها اصول الشركه نفسها موارد الشركه مموله من مصدرين, يا اما بتستلف اللي هو الليابيليتيز او الديون اللي عليك, او ايكويتي عن طريق حقوق الملكيه. ريل بارتي ترانزاكشن زي ما قلنا ان طبعا ده يعتبر الليجل او يعني في معظم الاحيان, وان تم لازم يتم الافصاح طبعا عنه, واهم حاجه ان هو ما يكونش ماتيريال. يعني انا التعامل بيني وبين السبلاير اللي هو ابن عمي ده ما يكونش a huge contract. بس اهم حاجه في الموضوع ده يتم الافصاح عنه. الايليجال انسايدر تريدنج ده بيست على برضه يوزنج, ده بديكوا examples of using or bad use or abuse of information. دي واحده اسمها مارثا ستيوارت, سمعت عنها؟ اوكي تمام. مارثا ستيوارت مع يعني في حد فرق على فتافيت هتلاقوها كتير يعني. طيب مارثا ستيوارت طبعا بزنس وومن ناجحه جدا, وليها ديفرنت يعني تايبس اوف بزنس, ويعني المشروع بيه ان هو الكوكينج او الهاوس وير, الحاجات اللي علاقه بالبيوت وهكذا. مشكلتها هنا ان هي عملت حاجه انه في 2001 كان في كومباني اسمها ام كلون, وكانت هي عندها بعض الاسهم في الشركه دي, والشركه دي كانت مقدمه على الاف دي اي ابروفل. الاف دي اي ابروفل هي هيئه الرقابه الدوائيه في امريكا, وعرفت انه من السمسار بتاعها عرفت انه الاف دي اي هيرفض الدواء ده, وبالتالي حصل السهم هيل. طيب هي عملت ايه؟ باعت الاسهم, وفرت في كل ده $45,000 بالنسبه لمارثا ستيوارت ولا حاجه. طيب ايه اللي حصل بقى في مارثا ستيوارت عشان 45,000؟ خمس اشهر في السجن, اوكي, وبعدين خمس اشهر في بيتها. سوري وي 2 years probation, يعني زي تحت المراقبه يعني, for lying about stock sale, و $30,000 غرامة. ده الجانب الجنائي. الجانب المدني تمام في برضو غرامات, وخمس سنين اتمنعت ان هي to serve as a CEO or CFO اي حاجة فيها C
في أي شركة. كل ده عشان إيه؟ ال 45 ألف دولار that she avoided. يعني لو كانت did nothing كانت خسرت 45 ألف دولار وخلاص. بس هو قانون. Okay. ليه كل الكلام ده؟ عشان أبعت رسالة لأي حد هيعمل insider trading هيخل بثقة في ال stock market ده لا يحصل. And these things are very deep publicized بطريقة جامدة جدا طبعا غير ان هي يعني شخصية معروفة ولكن these things are intentionally publicized عشان تكون رد عليه اي حد ممكن يعمل حاجة زي كده تاني وده مش معنى كده ان مفيش حد ان الكلام ده خلص يعني ان في ناس جت بعديها برضو عملت نفس القصة بس يعتبر جزء من الميكانيزم to enhance the trust في ال stock market احنا كلمنا على ال information الجزء التاني عشان نحل الايجنسي بروبلم هو الانترست الاينمنت الانترست الاينمنت عارفين ايه سابوتاج سابوتاج يعني ايه نعم تخريب صح طيب ده انتنشن تو بريفنت ذا سكسس اوف بلان اور اكشن ده يعني في ديفينيشن تاني اللي هو التخريب الفيزيكلي يعني انا امسك دي واكسرها مثلا لكن جزء من الديفينيشن ان انا تو انتنشنلي بريفنت ذا سكسس اوف ا بلان اور اكشن طيب شايفين دول ده عبارة عن ايه؟ عارفين السابو؟ هولندا والامستردام بالظبط كده تمام؟ في يوروب والقصة دي يعني في اختلافات حصلت في موضوع في دقة القصة دي عشان اكون امين معاكم بس كلمة سابوتاج بتيجي من كلمة سابو هو الحذاء الخشبي وده كان اللي بيحصل انه قبل الثورة الفرنسية كان العمال بياخدوا السابو ده وعندا في صاحب الشركة او البزنس اللي هو الغني جدا وانا فقير جدا وراح ماسك السابو ده وحطه في المكنه مبوظها جزء تاني بيقولوا برضو ان هو جاي من ان هم كانوا من الاعتراض ان هم كانوا بيمشوا بالسابو ده كنوع من الازعاج اعتراضا على ظروف شغله تمام ده سابوتاج كل ده جاي من فين جاي ان مفيش interest alignment between ال workers في الحاله دي and ال provider او ال owner of the business itself Once you have this alignment, مفروض ان احنا نشتغل مع بعض خلاص ويكون مصالحنا موحدة. عشان كده في executive compensation ان انا كexecutive, كtop executive بيكون عندي الflat salary مرتبي العادي ويكون عندي بعض المزايا التانية زي مثلا يكون عندي اسهم في الشركة دي او يكون عندي نسبة من الاربع. المشكلة دي مش موجودة في محل العيش اللي احنا فتحناه في الاول خلاص السول بروبرايتر صح؟ لكن مش اكيد انا مش ايه مش يعني مش هسرق نفسي مثلا او مش هاخد قرار او مش هضر بنفسي ب certain decision ما هو في الاول خالص لو انا عندي الاونر هو المانجر انا ماشي اتجاه جول معين خلاص مش مشكله اللي بيحصل ان انا ما يكون عندي separation بقى المفروض ماشيين في جول ماشيين في جول واحد لو حصل مس الاينمنت اوكي المانجر ممكن ياخد decisions that are not in the best interest of the owner أبسطه مثلاً بدل أنا عندي فونز بدل الفونز دي بدل مثلاً ما أخدها أزود بيها مرتبات العمال أو الموظفين اللي عندي هزود الإنتاجية أخد الفونز دي مثلاً وأجدد مكتبي مثلاً okay? That is not in the best interest of the business and of التبعية of the investor of the owner okay? وده الإكزامبل اللي أنا شرحته إنه لو أنا عندي flat salary بس let's say 1000 عملت نت انكم مليون عملت نت انكم 2 مليون عملت لوس هاخد برضو الالف بتاعتي اوكي طيب البلان بي لو انا عندي بونس ان انا بربط اللي هو البرفورمانس بيس كومبنسيشن انا كمانجر كسي اف او او ك سي او هشتغل ان انا اعظم الربحيه of the business itself وبالتالي يكون ليا نصيب من الزياده دي عن طريق البونص طبعا مشكله ان بلان بي دي انه ممكن طبعا زي ما قلنا انتايسنج جريد ان انا مليون جنيه ده المليون ده مش كفايه صح خليها مليون ونص او 2 مليون يعني الفاني اكاونتنج ممكن ألعب في الحسابات إن أنا عشان أكسب من وراء الكمبانية ذاتها. نفس الفكرة بالضبط برضو ده اللي بيحصل في لو أنا كمان عندي ستوكس أو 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 ستوك أوبشنز أو الخيارات في الستوكس. الستوك أوبشن أجان لو افترضنا إن المفروض يعني إن البرايس بيست على النت إنكم كل ما الشركة تكون بتحقق أرباح أكتر كل ما سعر السهم يزيد وبالتالي أنا عندي ستوكس
مستثمر في الشركة دي. أنا ليا own personal interest, مصلحة شخصية إن الـ stock price هيزيد. I'm going to, I could manipulate the information to inflate the stock prices. وده الجزء of interest alignment. Information, interest alignment and monitoring. المال السري بيعلم ايه؟ يعلم السرقة صح؟ طيب المال السري بيعلم السرقة, وبالتالي انا محتاج حد يجي من ملوش دعوة بالcompany itself, an independent party, ان هو يراقب على الشركة نفسها, هو مراقب الحسابات, الاوديتور او المراجع. ايه الفرق بين المحاسبة وبين المراجعة؟ المحاسبة ده نظام معلومات, بتجمع معلومات عن transactions, عن عمليات دخلت فيها الشركة, وفي الاخر بوضبها وبطرحها للانفسترز او اليوزرز مستخدمين المعلومات دي في شكل منظم, اللي بنسميها القوائم الماليه او الفاينانشال ستيتمنتس. احنا اتكلمنا عنها البالانس شيت والانكم ستيتمنت والكاش فلو, كل الكلام ده ذيز ار فاينانشال ستيتمنتس. الاوديتنج عباره عن ان انا عاوز اشوف الفاينانشال ستيتمنتس دي اكشلي ريفلكس اكشوال ايفنتس. كلمه اوديت يعني ايه؟ الدكاتره, لا مراجع, لا كلمة auditory سمع صح؟ ده الأصل الكلمة دي إن هي كان الأوديتر ده بيقعد يسمع للكلاينت يحكي له هو سجل العمليات دي إزاي. ده أصل كلمة auditing. وبالتالي الأوديتنج والأكاونتنج عكس بعض. الأكاونتنج باخد بزنس إيفنتس وبجمعها بسجلها لغاية ما أوصل للفاينانشال ستيتمنتس. الأوديتنج باخد الفاينانشال ستيتمنتس دي وأفصصها لغاية ما أتأكد إن هي فعلاً ريفلكشن للأكشوال إيفنتس إن الشركة دخلت فيها. ده فكرة الأكاونتنج فيرسز الأوديتنج. طيب الأوديتر دوره إيه؟ إن هو بيوفر الفاينانشال ستيتمنتس دي الإنفورميشن ل الكلاينت او سوري للانفسترز, والانفسترز ويل بروفايد كابيتال تو ذا كومباني. طيب التايبس اوف اوديترز اللي عندي نوعين من الاوديترز, مراقب الحسابات اللي بنسميهم البيج فور. ده طبعا انتوا كلكم سمعتوه قبل كده, بي دبليو سي, كي بي ام جي, اي ان واي, اند ديلويت. في هنا في مصر هنا عشان القانون بيكون في يعني شريك مصري داخل مع الشركات دي, مثلا زي كي بي ام جي حازم حسن. اوكي نون بيج فور شركات تانية او مكاتب تانية اقل حجما, شركات برضو يعني محترمه جدا زي بي دي او, جراند ثورتن, ار اس ام, ومازارس از ا فرنش فيرم. بنتكلم على بيج تمام. احنا بنتكلم مثلا على let's say مثلا PWC, بنتكلم على global revenues 38 مليار دولار. ده الريفينيو بتاعهم تمام. عندهم كم موظف؟ 236 ألف. ده globally. بنتكلم على big firms أو big auditors. طيب الاكسترنال اوديتور دوره ان هو ايه؟ جزء من الجوفرنس, ان هو بيراقب على او بيراجع على الفاينانشال ستيتمنتس, اللي هو الايجنت هو عليها بريبريشن. انترستنج, بايد باي ذا كلاينت. مين بيدفع اتعاب المراقب الحسابات؟ شركه. دي موضوع برضو يعني انترستنج صح؟ يعني انا بدفع لك عشان تراقب عليا. تمام؟ نتكلم على موضوع الفيز. ده موضوع مهم جدا بالنسبه للاوديتور, سبيشالي لو كلاينت يعتبر كلاينت مهم للاوديتور. اوكي صح, بيراقب على البيج فور صح تمام. مش هي بيكون في جهة يعني الرقابة المالية بتراقب على الاكاونتنج فيرمز, وكمان الاكاونتنج فيرمز الاوديتنج فيرمز بتحصل حاجة اسمها البير ريفيو, ان هي بتراقب على بعضها يعني بتراجع على بعض السيستمز تمام. ولكن في بعض الاحيان المشاكل بتيجي انه زي موضوع انرون, انه انرون كان الشركة دي مهمة جدا بالنسبة للأوتر بتاعها اللي هو كان اسمه آرثر أندرسون. مع وجود كل
كان ساعتها ممكن تكون أضعف عن من دلوقتي بس كان في برضو monitoring mechanism على ال auditing firms وبالتالي ال independence استقلالية المراقب الحسابات اختلت ليه لأنه ال financial interest اللي في الشركة دي مهم جدا معنا أنا محاجة أنه هو في طبعا tools عشان أقلل الموضوع ده ولكن ممكن تحصل وال cases اللي حصل قبل كده بسبب أن أنا ال independence of the auditor اختل طيب express an opinion طبعا بيقول رأيه في الفاينانشال ستيتمنتس ده هو تقييم مراقب الحسابات برضو هتلاقيها مع الفاينانشال ستيتمنتس النون اوديت سيرفيسز المراقب هيستوريكلي كان الاكاونتنج فيرمز دي او الاوديترز بيوفروا نوعين من الخدمات خدمات مراجعه اوديتنج بيراجع الفاينانشال ستيتمنتس وفي نفس الوقت برضو بعض الاستشارات للشركات دي تمام كان ممكن يحصل شوية مشاكل يعني مثلا أنا هصمم كمبيوتر سيستم للشركة دي واجي بعد كده هاجي أراجع على الكمبيوتر سيستم ده طب هل أنا ممكن أنتقد الكمبيوتر سيستم ده؟ لا طبعا طيب ال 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 non-audit services دي مع أن ما فيش بيانات لأن خلاك ال accounting firms يعني ال disclosure فيها قليل يعني you cannot get it's not, they're not publicly traded like any other company. وتالي كان بس في دراسات انه on average الفيرمز دي بتكسب اكتر من الاستشارات اكتر من المراجعه. معنى اني بزنس اهم الكونسلتنج صح؟ وانا في نفس الوقت بقدم للكلاينت خدمات مراجعه. طيب انا لقيت مشكله في خدمات المراجعه. مش هزعل الكلاينت صح؟ انا بتكلم بالكيسز اللي حصلت مش انا طبعا الاغلبيه طبعا البيج فور لان ده يعني سبيشلي البيج او نون بيج فور المكاتب الكبيره دي بيكون فيها فيري فيري ستريكت كواليتي كنترول سيستم بس بتكلم على الكيسز اللي حصلت قبل كده كانت بسبب الفاينانشال انترست المتداخل بين الاوتر اند ذا كلاينت اتكلمنا على برضو البيج فيرسز النون بيج اوترز ده بيعتبر برضو بيعتبر سيجنال يعني انا في معظم الاحيان لما انا هروح going to go public هصدر اسهمي في البورصه I want to signal ان الفاينانشال ستيتمنت دي قويه وبالتالي ممكن قبل ما اعمل الاكتتاب الاي بي او هغير المراقب الحسابات لي one of an author with a good reputation okay. ده برضو it's a common pattern برضو موثقه في دراسات قبل كده من ضمن برضو المونترينج هو الانترنال كنترول او الرقابه الداخليه الرقابه الداخليه دي عباره عن مجموعه من البروسيسز ان تضمن لي انه في effectiveness and efficiency of operations reliability of the financial reporting way in compliance with applicable laws and regulations اتاكد ان الشركه دي بتتبع القواعد والقوانين ايه اهميه الانترنال كنترول طبعا ديتكت الايرز والاخطاء بريفنت ميستيكس ايدنتيفاي فراود هنتكلم على الفراود وانشور ذا ريلابيليتي اوف الفاينانشال ريبورتس وده ديفينيشن اوف ذا انترنال اوديت في كل الكلام ده بنتكلم على الاكسترنال اوديت في ميكانيزم تاني او فلتر تاني جوه الشركه نفسها اسمه الانترنال اوديت والانترنال اوديت بريتي ماتش برضو بنعمل نفس الفانكشن اوف الانترنال كنترول ولكن الانترنال اوديتور ده المراقب الداخلي او المراجع الداخلي ينقصه حاجه واحده بس ان هو او هي نوت اندبندنت صح مش مستقل ان هو بياخد مرتبه من مين من الشركه بطريقه مباشره مع ان الثاني برضو بياخد فلوس تمام بس بصفه مباشره ان هو بياخد مرتبه من الشركه نفسها ممكن يترفض يعني ال audit let me skip this برضو ميكانيزم بالنسبة لل monitoring هو ال whistle blowing ان انا بلغ مبلغين طبعا دي ليها it's a little bit tricky لان انت لازم يكون عندك قانون حماية المبلغين يكون قوي جدا ان هو يحميك من اي retaliation او اي انتقام من الشركة اللي انت هتبلغ عنها انت هتبلغ على شركتك تمام طبعا في جانب برضو ثقافي اجتماعي يعني الاسباب مختلفه ممكن ما تكونش انت حابب تعمل حاجه زي كده كويسل ويسل بلور لو انت اي مخالفات تقول خلاص انا ايه
أنا همشي وخلاص ويعني ما مش هخش في مشاكل يعني أسباب كتيرة جدا تخلي موضوع الويسل بلوينج ده موضوع شائك شوية. الثلاث سيدات دول طلعوا في تايم ماجازين في 2002 وانت عارف تايم ماجازين بيكون فيه person of the year. تمام؟ اللي في نص دي أنا FBI agent بس سينثيا كوبر وشارين واتكنز. سينثيا كوبر دي كان شغالة في شركة اسمها WorldCom وكان في برضو شوية مشاكل محاسبية في الشركة دي, شركة في مجال الاتصالات هي اللي بلغت على الكمباني اتسلف. وشارين واتكنز اللي هي كان جزء من الكيس بتاعت شركة أنرون هي شركة في مجال الطاقة. التلاتة دول كانوا في 2002 ده كان بقى البيك اوف السكاندلز او الفضائح المالية اللي حصلت في الولايات المتحدة, وعلى حسها طلع طبعا موضوع السارمينز أوكسلي اللي اتكلمنا عنه, الكود اللي طلع عشان يحاول يقلل احتمالية وقوع يعني احداث مماثلة بعد كده. الاكسترنال اوتر والانترنال اوتر والانترنال كنترول, بنتكلم بعد كده على البورد of directors كمونيتورينج تول بيمثل الاونرز ان مونيتورينج المانجمنت, بيعمل مونيتورينج وبيعمل ايفالويشن وبيعمل كمان استراتيجي سيتنج للكمباني. تاني البورد بس مش جهه رقابيه بس او ان هو بس بيراقب على المانجمنت, ولكن برضو بيشترك في سيتنج ان انتربرينوريال ليدرشيب ويحط استراتيجي فور ذا كومباني اتسلف. البورد ريسبونسابيلتيز فيها جزء له علاقه بالفيجن والميشن اوف ذا كومباني اتسلف, جايدنج استراتيجي, اوفرسينج مانجمنت, مونيتورنج الكوربريت governance, and ensuring that controls are in place, وطبعا oversee disclosure and communication. ده البورد responsibilities in general. انواع مختلفه من البوردز, بيكون في حاجه اسمها الوان تير, يعني بيكون من لاير واحده بس. ده بيكون عباره عن mix between executive and non executive directors. في حاجه اسمها اعضاء مجلس اداره تنفيذيين وغير تنفيذيين. تنفيذيين اللي انا من ضمن الاكزيكتيف تيم شغال في الكمباني نفسها, نون اكزيكتيف ان انا ام نوت وركينج فور ذا كمباني. تمام؟ التو تير بيكون عندك تو ليفلز اوف البورد, بيكون السوبرفايزري بورد ده بيعمل مونيتورنج كده من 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 اعلى, وفي الاكزيكتيف بورد هو المانجمنت, يعني بيكون يعني they don't mix الاكزيكتيفز اند ذا نون اكزيكتيفز توجذر. طيب الدايركتورز شود بالانس بين ايه ده يعني عضو مجلس اداره, طبعا الانتربرينور سبيريت وكنترول قال لك ان انت انت تعتبر جهه رقابيه جوه الشركه, بس ده برده ما يمنعش ان انت سيتنج استراتيجي وفيجن وميشن وان انت يكون عندك قابليه ان انت تشجع ان الكومباني تاخد ريسكس فور اكسبانشن فور اكزامبل. ديتيل فيرسز هاندز اوف نوليدج, طبعا اجان انت هل انت مفروض تكون ده تخش في كل تفصيله في الكمباني اتسلف ولا ترجع من ترقب من على بعض, يكون في بالانس بين ذيز تو شورت تيرم ولونج تيرم. برضو الديسيجنز اللي انت بتاخدها او انت بتناقشها في المجلس هل ده بتكون للشورت تيرم او لونج تيرم, برضو لازم اعمل بالانس بينهم. اللوكال والجلوبال برضو هل انا مركز في كديسيجنز او كمونيتورنج الكومباني اتسلف لوكالي ولا ببص برضو على الجلوبال اوبورتونيتيز للشركه. كوميرشال ريسبونسابيلتيز هل انا بس كمراقب او كعضو مجلس اداره او دايركتور مهتم فقط بالكوميرشال بزنس اسبيكت اوف الكومباني اتسلف ولا مهتم برضو بالسوشيال او الريسبونسابيلتي اوف ذا كومباني اتسلف, ده اللي هو الجزء بتاع السي اس ار. التايبس اوف دايركتورز التشيرمان في تشيرمان في سي او في اكزيكتيف نون اكزيكتيف والاندبندنت, دول انواع الدايركتورز بصفه عامه. التشيرمان هو رئيس مجلس الاداره, السي او هو العضو المنتدب, اوكي okay؟ هو ده التوب اكزيكتيف. وعندي اكزيكتيف دايركتور ده عضو مجلس اداره تنفيذي زي ما قلت كده شغال في الكومباني, النون اكزيكتيف مش شغال في الكومباني, اندبندنت
مستقل مستقل اللي ما فيهوش اي يعني مش يعني بقاله فتره او ما اشتغلش في الكومباني بقاله فتره ما فيش اي تعاملات ماليه بينه وبين الكومباني itself. ما التشيرمان ده تشيرمان اوف ذا بورد ده رئيس مجلس الاداره ده بروفايد الجنرال ليدرشيب بيحط الاجنده اوف ذا ميتينجز تشيرمان بيشتغل مع التشيرمان اوف ذا بورد اللجان المختلفه اللي جوه مجلس الاداره بيكون حلقة الوصل بين CEO والمانجمنت بين المجلس بين البورد and المانجمنت participate in selection of or induction of non-executive directors لما بيجي non-executive director بيعملوا induction أو بيعملوا orientation أو بيدربوا على إزاي ينضم إلى البورد itself we different activities of other activities of the chairman the chief executive officer okay هو ده الـ CEO ده أعلى واحد في الـ executive team ده بقى الجانب التنفيذي بيشترك طبعا في formulating strategies بس بيكون من الجانب التنفيذي of the company itself طيب في واحد اسمه Lord Acton تمام Lord Acton ده مفكر وكاتب بريطاني قال مرة power tends to corrupt and absolute power corrupts absolutely. Okay? Power tends to corrupt. We absolute power corrupts absolutely. ليه بقول الكلام ده؟ لأن في معظم الأحيان وده الاختلاف أو الديبيت أو المناقشة اللي بتحصل في الكورفورت governance هل أنت عايز تركز السلطة كلها في الشيرمان and the CEO في شخص واحد ولا تفصلهم دي ليها مزايا ودي ليها مزايا لو هو شخص واحد بيضمن ان هو smooth communication between the board and the executive team صح بس في نفس الوقت برضو دي قوة او سلطة جامدة جدا ان شخص واحد بس لان خلي بالك ان the board of directors بيعمل ايه ايه وظيفة the board of directors بيراقب على الاكزيكتيف تيم اللي هو اصلا رئيسهم مين الشيرمان اوف ذا بورد صح في حاجه مش مظبوطه هناك ها ما هي this is the debate هل السيبريشن او الديواليتي سيبريشن افصل الشيرمان والسي او ولا الافضل ان هما يكونوا شخص واحد تمام ستاديز اختلفت على الموضوع ده الريسيرش بيوضح انه On average, لما يكون في separation بيكون أفضل. Okay? بيكون أفضل أو ده بيندرج أو إن الماركت أو حملة الأسهم بيرياكت أفضل ليه لما يكون في separation between the two positions. أنواع الدايركتورز كلمنا عنهم سريعا ده الاندبندنت. الاندبندنت ده not a recent employee ده مستقل تماما يعني مثلا بيكون شركة مثلا أنا أستاذ في الجامعة بكون عضو مجلس إدارة في شركة معينة. ده أنا عمري ما تعينت في الشركة دي ما عنديش أي مصالح مالية مع الكمباني دي وبالتالي أنا أعتبر مستقل الإكزيكتيفز والنون إكزيكتيفز الإكزيكتيفز هم المانجمنت تيم of the company itself النون إكزيكتيفز okay, do not hold an executive position حاليا بس كانوا ممكن يكونوا قبل كده كانوا موظفين أو كان من الإكزيكتيف تيم of the company itself وبالتالي هم non-executive بس they're not independent برضو ففي executive في non-executive وفي independent directors طيب ال board size برضو to be an effective طبعا ال board size مهم جدا هيكون كام عندك كام عضو في مجلس الإدارة طبعا ده على حسب ال company itself وحسب different factors ولكن طبعا it has to be designed إنه تبقى ولا very small board of directors تمام انت عايز مجموعه فيها variety وفي نفس الوقت برضو مش عايز يكون البورد اوف دايركتورز كبير جدا ان انت ما توصلش لحاجه لو حصل نقاشات او حصل اختلافات خلاص كده البورد اوف دايركتورز فقد قدرته على ان هو يقوم بمهامه يعني البالانس بورد مهم جدا البالانس اوف تيرمز اوف وات انت بالانس ان تيرمز اوف اكزيكتيفز قد ايه ونون اكزيكتيفز انا عاوز اكزيكتيفز لان الاكزيكتيفز دول هم اللي اكتر ناس عارفه فاهمه البيزنس وعايز نون اكزيكتيفز واندبندنت دايركتورز لان هم دول اللي فيهم
يعني مستقلين على الكومباني اتسلف عندهم فريش ايز مش منحازين للمانجمنت اتسلف. خلي بالك ان البورد هو اللي بيراقب على المانجمنت. و appropriate skills, experience and attributes, ومن ضمن الاتريبيوتس او الصفات اللي موجوده في الدايركتورز الفاينانشال اكسبرتيز الليجل اكسبرتيز. انت عاوز تنوع جوه الشركه نفسها, يعني مثلا لو هي شركه ادويه ما يكونش كلها اطباء او صيادله, انت عايز حد مالي, عاوز حد قانوني, يعني من تخصصات مختلفه. طبعا honesty and integrity, تمام, مش هجيب مجرم سوابق يعني وتقول له تعالى تعالى راقب على مانجمنت يعني. اوكي, الجندر ديستريبيوشن برضو والايج ديستريبيوشن دي برضو من الـ من الـ من التوبكس اللي ظهرت يعني مؤخرا, بس يعني بقالها مش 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 قديمه قوي. انه فكره انه لما يكون عندك جندر بالانس على البورد ده بيكون افضل بين الذكور والاناث, لان طبعا ظهرت ستاديز انه طريقه التفكير او طريقه النظره للامور بتكون مختلفه. انت كان انت عايز تعمل فرايتي از ماتش از بوسيبل ايفن حتى من عن على اساس النوع, تمام. الايج ديستريبيوشنز او عايز ناس سنها صغير جدا فيري هاي ريسك تيكينج, صح, ومش عايز ناس برضو كبيره جدا برضو ريسك ابيتايت عندها قليل مثلا. طبعا دول اكسبيرينس ودول فيهم انرجي وفيهم ريسك تيكينج, اجان تعمل بالانس مظبوط جوه البورد. عندنا جوه البورد متقسمه للبورد كوميتيز, اهم او لجان جوه مجلس الاداره اهمها الاودت كوميتي. الاودت كوميتي دي لجنه المراجعه, الريمونيشن هي لجنه المكافئات, النومينيشن هي لجنه الترشيحات. سريعا كده اهم عندي اهم كوميتي هي الاودت كوميتي, هي دي الكوميتي اللي جوه البورد المنوط ليها الجانب المالي. الجانب المالي التعامل مع مراقب الحسابات, مراقبة أو مراجعة النظام الرقابة الداخلية اللي جوه الشركة, هم دول المتخصصين الماليين اللي جوه الكمباني. متخصص مالي بس مستقلين على الكمباني itself. الإكزاكتف كوميتي ده اللجنة التنفيذية ده بيكون ساعات لما يكون في مفيش انعقاد للبورد اوف دايركتورز بيكونوا في زي ممثله للبورد اوف دايركتورز, هم ياخدوا ديسيجنز سريعه. الاليمينيشن كوميتي او لجنه المكافئات هي دي اللي بتحدد البورد اوف دايركتورز ياخدوا كام, الاكزيكتيف ياخدوا كام, هي دي المتخصصه ليه في الكومبنسيشن اوف الدايركتورز اند الاكزيكتيفز. طبعا لو انت عندك بورد امبالانس او في ديس فانكشنال بولي بقى ستراكشرد insufficient range of expertise, كل الناس تخصص واحد, inadequate information, ما عندهمش معلومات كافية, inadequate debates or over disagreements, يعني ما فيش مناقشات أو طول النهار بنتخانق مع بعض, ما وصلناش لحاجة. okay, decisions are made by a small group of insiders, يعني let's say البورد مثلا فيه مثلا 11 واحد وهم 2 3 هم اللي بياخدوا decision والباقي كله قاعد ساكت. Poor oversight to failure to identify, كل دي أسباب أن يخلي البورد an ineffective board. okay, بعد كده خدنا information, interest alignment وال monitoring. جزء تاني من تندرج تحت الcorporate governance برضو هو ال corporate responsibility اللي هي تندرج تحت الcorporate social responsibility. وده الفكرة انه الكمبانيز يس المين اوبجكتيف اوف ا كمباني هو ايه الهدف الاساسي لاي شركة, ربح, صح, الماكسمايزيشن او الفاليو او تعظيم القيمة. بيكون فيها responsibility برضو ان انا ببص على الاثكس, ببص على الانفايرمنت, ببص على sustainable economic development, دي الكيوردز اللي تندرج تحتها الcorporate social او السوشيال او الكوربريت ريسبونسبيلتي ان جنرال. وبالتالي طلعوا حاجه اسمها التريبل باتم لاين. الباتم لاين اللي هو في المحاسبه او الفاينانس هو النت انكم, هو صافي الربح وصافي الدخل. ده لا, تريبل باتم لاين هو بس مش فاينانشال, مش بس ايكونوميك, ولكن كمان في جزء سوشيال وجزء انفايرمنت. يعني يو هاف تو سكور هاي ان ذيس ثري دايمنشنز, ما تعظمش النت انكم وتدمر مثلا البيئه,
تمام او ان انت تعظم البروفيت بس على حساب حقوق مثلا العمال وان انت مثلا عندك تشايلد ليبر مثلا بتوظف اطفال تمام ما هو التريبل بوتوم لاين ده عشان يظبط يوازن بين الديفرنت دايمنشنز اوف البيزنس في بزنس كيس ان في فايده للموضوع ده طبعا ده بيساعدك على بيلدينج الريبيوتيشن improving market access, strengthening relations with investors, increase employee motivation. يعني ليها مزايا ليه ان انت تحافظ على على موضوع التريبل بوتوم لاين وما تركزش بس على ربحيه الشركه ازاي. طيب البيزنس موديل ده بيكون فيه يعني وجهه نظر انه يعني ميلتون فريدمان ده نوبل برايز وينر في الايكونومكس بيقول ان السوشيال ريسبونسابيلتي اوف ا بزنس از تو انكريز اتس بروفيتس. هو ده وظيفتها. هي لو عملت بروفيتس هي كده هتفيد المجتمع. وجهه نظر تمام. جزء تاني او كامب تاني بيقول والله لا ده يعني مش بس البروفيت بس انا I want to create value not only for themselves but for other people including their customers, employees, investors and the great society. تمام هو وجهه نظر يعني رومانسيه اكتر تمام. الاولانيه very very practical. Pragmatic, تمام ان انت عايز تفيد عاوز social responsibility ان انت وظيفتك الاساسية ان انت to increase the profit بس انا my own three thoughts على true CSR انا وجهة نظري انا اهمهم ان انت do not harm or deceive the consumer that's the best CSR يعني ما تعملش CSR تمام وبيت مثلا بتنتج منتجات مضرة بالصحة مثلا فاش صح أو بتغش الكونسيومر. Expansion عبارة عن job opportunities. يعني أنت أهم حاجة أهمها طبعا أن أنت توفر فرص عمل. Expansion is the true CSR. ده الخدمة فعلا للمجتمع أن أنت to expand وتوظف الناس. Balance the cost and benefits of CSR campaigns. ما يعني أنت الوقت عملت CSR campaign let's say صرفت او عملت يعني benefit value ل بعض المستفيدين مثلا let's say مثلا ب 100 وصرفت عليها مثلا 300 يعني هم استفادوا 100 وصرفت انت كام 300 this is not CSR this is marketing okay ما 300 دي كان انت خدت جزء منها ووفرتها يعني زودت ال 100 صح ما هو again you have to be very careful what is CSR and what is marketing. طيب لو الكلام ده فشل بقى ده بنسميه dark side of bad corporate governance. لو اي حاجه من الميكانيزم دي سواء كان البورد الكوميتي بتاعته CEO والشيرمان separation ولا duality external auditor الانترنال audit الrules and regulations ضعيفه ممكن يحصل مشكله في للبزنس. طيب طبعا corruption فساد عنصر مهم جدا لإضعاف أي corporate governance لأن again it's macro level وبتنزل بقى على مستوى الشركات. طبعا مصر فيها جهود طبعا لمحاربة أو مكافحة الفساد ترتيبنا احنا لسه 117 على 180 برضو في 2017 ده بيست على ترانسبيرنسي انترناشنال يعني هوبفلي ذات this is بيست طبعا على سيرفي وممكن الناس تختلف على دقه الـ النتيجه دي ولكن طبعا نحب ان احنا طبعا نزيد في الرانكينج انت عندك يعني 99 او 100 ده البيورست تمام وزيرو ده اللي هو فولي او توتالي كوربت. والسؤال هو هل could corruption and transparency affect corporate governance? Of course. لأن ده بتأثر على المناخ العام للأعمال. Okay. Again back to موضوع إن أنا لو أنا foreign investor وجاي استثمر في بلد فيها مناخ عام غير جيد أنا برضو مش هكون يعني هروح حتة تانية فيها ظروف أفضل. Fraud. غش. Okay, ده برضو من ضمن side effects of having a weak corporate governance. طيب
ده حسين رب مع أسرة مصرية كبيرة يعاني من مشاكل تدبير تكاليف زيجة ابنته الكبرى فيختلس مبلغ من عهداته المالية في الشركة التي يعمل بها بنية قضاه فيما بعد. ده فيلم صح؟ ده فيلم ده أم العروسة. ده اسمه الفراد ترانجل. ده اسمه الفراد ترانجل. حسين اللي هو مين؟ عماد حمدي تمام؟ الفراد ترانجل ده عبارة عن incentives opportunities و attitudes. عماد حمدي حسين تمام؟ كان عنده incentive اللي هو ايه؟ اللي هو عايز يجوز بنته صح؟ محتاج فلوس. عنده opportunity اللي هو ايه؟ البوزيشن بتاعه هو عنده مفتاح الخزنة هو العهدة الفلوس في عهدته. الاتيتيود عشان عايزش ان هو تبرير الموضوع ده اللي انا هعمل ايه؟ هرجع الفلوس قبل ما يحصل جريد. هو ده الفراد ترانجل. وبالتالي الفيلم ده من سنة انتاج 63 ولكن الاكاونتنج والاوتنج كان ريفلكتد فيه. ده الفراد ترانجل في ام العروسة. اوكي؟ تعرفوا الاكاونتنج والاوتنج في كل حتة. نوعين من الفراد بتحصل انه مس ابروبريشن اوف اسيتس ان انا يعني ده يعني الطريقه المنمقه لكلمه او لكلمه سرقه ان انا موظف يسرق اسيتس اصول من الشركه نفسها والفرادلاند فاينانشال ريبورتنج ده بقى على مستوى الكومباني اتسلف ان انا اصدر قوائم ماليه انفورميشن اللي هو اصلا كانت معموله اساسا عشان احل مشكله ايجنسي ان انا اصدر فرودلنت فاينانشال ريبورتنج او ان انا غش في التقارير الماليه اللي انا بصدرها ل الانفسترز صح افبرك بالظبط كده تمام. طيب ده examples لو أنا misappropriation of assets لي أولهم طبعا ال personal financial obligations ده pressure عليا حسين كان عليه ضغط إنه هو محتاج فلوس وبالتالي هيسرق الفلوس هيسرق الأموال دي. ال adverse relationship between management and employees to motivate employees to misappropriate assets برضو لو أنا علاقتي سيئة بالموظفين كنوع من الانتقام برضو صح ده فكرة السابوتاج برضو صح انا ممكن اسرق فلوس ما هم انا يعني ما بتعملش كويس جوه الشركه دي ده برضو مهمه جدا يعني جانب من الفراد مع مثلا حاجه زي الاتش ار دي مهمه جدا لو انت عندك مجموعه موظفين مش راضين عن وظيفتهم تمام دي مشكله جامده جدا بسبب انتاجيه ولكن ممكن كمان تبقى حاجه اخطر ان هو يحصل مس ابروبريشن اوف اسيتس ويحصل فراد طبعا opportunities again in the presence of large amounts of cash كان حسين معاه فلوس كتير جدا في الخزنه ما بتورطش اول باول صح و inadequate control ما فيش حد بيراقب على حسين الاتيتيودز والراشناليزيشن ان انا disregard to need to monitor وبرضه الاتيتيود ان انا بقنع نفسي وبريح نفسي انه يعني اللي بعمله ده لاسباب جيده يعني الفرادلنت فاينانشال ريبورتنج ده على مستوى الشركات نفسها بقى انسنتيفز ان انا عايز فاينانشال ستابيليتي مش عايز ازعل الانفسترز عايز اصدر او اوري نتائج اعمال جيده مثلا رايح اعمل اكتتاب وعايز احسن الفاينانس سورتي للماركت عشان الاسهم يطرح لاول مره اكتتاب في السوق يبقى بسعر عالي وبالتالي عايز ان انا اجمل الشركه عن طريق ان انا اعمل fraudulent financial reporting ال personal net worth is materially threatened دي back to the incentive وال interest alignment صح انا كل سنه متعود ان انا اخد بونص كذا based على percentage من النت انكم اوف الكومباني itself السنه دي لاسباب مختلفه النت انكم قل انا my own personal income هيقل ما ينفعش اعمل ايه fraudulent financial reporting عشان اضخم النت انكم الاوبورتونيتيز برضو او الفرص ان انا يحصل fraudulent financial reporting بيكون فيها شويه لو اي حاجه فيها accounting estimates والaccounting والمحاسبه فيها estimates كتير جدا ineffective oversight و high turnover ineffective accounting internal audit or information تكنولوجي ان يحصل ان في على طول الناس اللي بتراقب على الشركه نفسها الانترنال اوديتورز بيحصل فيها هاي تيرن اوفر وبالتالي دي بتضعف الانترنال كنترول اوف ذا كومباني itself الاتيتيودز او راشناليزيشن ان ابروبريت ان افيشنت ان كوميونيكيشن اوكي
and support entities' values is evident. Again, تاني ما هو الشركة نفسها الكالتشر مش جيدة ما فيهاش ethics ما يعني أنا هتعب نفسي دي history of violations of rules is known إحنا كل سنة نعمل كده مفيش حاجة بتحصل we management has a practice of making overly aggressive or unrealistic forecast أنا طلعت في press conference من الكورتر اللي فات وقلت إن أنا البروفيت بتاعي للكورتر اللي بعديه let's say مليون طبعا لو طلع اقل من مليون الماركت هيزعل مني ستوك ماركت هتنزل صح ان الناس استثمرت على اساس انه ان انا هوفر المليون دي الفراد ترانجل مؤخرا بقى فراد دايموند فكره بس ان هم زودوا ضلع رابع هنا اللي هو الكابابيليتي او القدره لارتكاب الفراد اتسلف نقطتين بس اتكلم عنهم هو الستيت اونرشيب طبعا الجوفرنسلي ستيت اون انتربرايز بيكون مختلف شويه لان انت عندك مشكله في الستيت اون انتربرايز ان ما فيش البيرسونال انترست او الحافز ان انت تو بيرفورم ويل لان غالبا you don't have any ownership in that state enterprise وبالتالي الموضوع اصعب في مجال ال الgovernance الfamily ownership برضو ان انت عندك family business دي فيها مزايا وليها عيوب مزاياها ان طبعا control of the business very strong tradition of العيلة او الfamily لإدارة البزنس itself ولكن اللي بيحصل في بعض الأحيان انه انت الوقت عاوز تعين أحسن واحد وأحسن واحد ده مش شرط يكون الابن أو البنت أو الحفيد أو الحفيدة يكون حد من برا الشركة خالص هو ده اللي هيفيد الكمباني itself ده موضوع الفاميلي بيزنس والفاميلي اونرشيب أو الجوفرنس أو الفاميلي اونرشيب مجال كبير جدا ويكون فيه زي حاجة اسمها الفاميلي كونستيتيوشن بيعملوا دستور إنه هو who governs and who owns and who manages يعني عشان برضو لتنظيم العلاقات المالية اللي بين العيلة أنا وانا اتكلمت عنها برضو لو حصل اللي حصل فيلير ده من ضمن من أكبر الفيلرز اللي حصلت في أمريكا ومش بس الأنرون شركة الطاقة دي وقعت كان خدت معها كمان إيه آرثر أندرسون هو كانوا one of the big five ساعتها كان البيج فايف وآرثر أندرسون actually was the biggest at that time واللي حصل إنه لما الشركة كشف فيها الفراد الستوك برايس طبعا نزل جامد جدا طبعا كل الناس خسرت جامد جدا وفي ناس انتحرت في يعني في مشاكل حصلت كتير جامده جدا في للخساره اللي اوف انيرون لارثر اندرسون لماكنزي واز انفولد بس طبعا هو مين كان آرثر أندرسون لأن هما ال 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 يعني هو طبعا هو اللي بيحصل إن كل واحد يعني الكومباني من كل مية كبيرة عندها contacts وconnections وtransactions مع يعني شركات مختلفة أو جهات مختلفة كتير جدا طبعا كله كان بيحاول يبعد على قد ما يقدر بس آرثر أندرسون طبعا هو كان المين لأن المكتب بتاع آرثر أندرسون بتاع هيوستن الانرون كان يمثل حوالي تلت الريفينيوز او الايرادات للمكتب ده وبالتالي طبعا كانوا عايزين ان هم الكلاينت يضيع منهم لانه برضو البارتنرز في ارثر اندرسون برضو كانوا الربحيه بتاعتهم او الكومبنسيشن مرتبطه ب قد ايه بيدخلوا ريفينيوز وحصل يعني مشاكل او بعض ال violations of professional conduct كمراقب حسابات وعلى فكره يعني if you google it's very interesting انت لو جوجل اكتبوا Enron emails مع آرثر أندرسون هتلاقي ان في لما القضيه دي يعني طرحت للpublic يعني من ضمن الدوكيومنتس هو الكورسبوندنس الايميلات اللي بين المراقب الحسابات و والكلاينت اتسلف يعني يقول له مثلا بكره جايين يحققوا معاك اعمل شريدنج قطع دوكيومنتس طب اخفي الايفيدنس اوكي طبعا بدون دخول في تفاصيل ذا فيري كومبليكيتد سكيم اللي عملوها بس كان من جزء فيري فيري هاي ريسك
transactions وstructures معقدة جدا إن محدش يقدر يراجع عليها بستلف وبحمل الدات على شركات تانية. It's a very complicated complicated scheme. ولكن أنا من وجهة نظري إنه أقوى يعني سببين خلوا أنرون تقع هو البيزنس الكوربريت كالتشر. كان كوربريت كالتشر او كان كبيئة عنيفة جدا, منافسة جامدة جدا بين الموظفين, يا اما تحقق التارجت بتاعك يا اما تتفصل. وطبعا ده بتخلي الموضوع very very aggressive. والاكسترنال اوديتور اللي هم برضو lacked independence, مش technical, they're very technical وفاهمين شغلهم كويس جدا, بس they lacked independence at one point in time بسبب ان الكلاين ده مثل جزء كبير جدا من الـ revenues of the local office. يعني مكتب يوستن ده هو الواقع آرثر أندرسون على مستوى العالم. طيب أنا بس عايز كمان أشارك معاكم بعض الحاجات اللي احنا نعملها في School of Business في مجال الـ Responsible Business and الـ Corporate Governance. في School of Business احنا عندنا حاجة اسمها الـ Women on Board, وده زي مرصد كده بيعمل بيرصد التمثيل المرأة على ال different board of directors. ده جزء برضو من تمكين المرأة إنه هو تكون يعني فيها تمثيل أقوى وفي مجالس الإدارة, وده ترند على مستوى العالم طبعا. عندنا حاجة تانية اسمها ال Gerhard Center for Philanthropy and Civic Engagement, وده بيبص على الجانب أو المجتمع المدني أكتر في موضوع الـ governance. برضو I do encourage you to go on the website. They do a lot of events و different competitions. وده بيبص على الجزء أكتر هو الـ CSR أكتر من الـ governance. بالنسبة حتى للـ students عندنا بنشجع الـ students, وزي يعني ما سمعته أنا كنت في الأول كنا عملنا الحاجة اسمها الـ Corporate Governance Club, وهو زي نادي أو أسرة زي في الكليات يعني اللي مهتمة بالحوكمة. ما احنا بن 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 بنشجع الستودنتس ان هم يهتموا بموضوع الـ Responsible Business. ده مثلا for example ده example ده activity عملوها مع إنجاز نصر, ان احنا خلينا حوالي 53 طالب يروحوا لمدارس حكومية ويدرسوا للأطفال بعد ما طبعا بعد ما خدوا بعض التدريبات. طبعا أجان ده جزء من تنمية الـ responsible aspect للبزنس يونس. احنا برضو بنعلمهم accounting وفاينانس وتعظيم profit ونت present value وcash flows وmarket share كل الكلام ده, ولكن في الآخر برضو الـ responsible الـ being responsible being socially responsible للمجتمع اللي احنا عايشين فيه برضو مهم جدا. Final thoughts. Corporate governance is a mindset, a culture, ثقافة. Essential for economic development, التنمية الاقتصادية. Enhances investor trust in capital markets and attraction of foreign investment. We should be supported by a strong rule of law. Thank you. يعني اولا يعني انا شايف وجهه نظري يعني موضوع ان احنا نسمي ان الواحد يحط فلوسه في الستوكس وكده ان ده انفستمنت, ده مش انفستمنت ولا بزنس, ما يزعلش مني يعني. لكن يعني دايما مثلا انا بهتم بالكلمه, بيجي حد يقول لك انا استاذ في اللغه العربيه, تعرف حضرتك اللغه من اللغو يعني كلام الفاضي, بقول لك انا استاذ في الكلام الفاضي العربي هو حر, بس هي الكلمه نفسها غلط, المفروض اسمها استاذ في اللسان العربي. فكلمه لما تيجي تقول حضرتك ان انا بيجي احط فلوسي مثلا في الستوكس او في وان ده انفستمنت, انا ما بعملش حاجه يعني اي حاجه زي ما حضرتك قلت لها بيلرز. فما جيش انا يعني لو في بيلر واحده بتشيل نفسها زي المسألة المصريه, ما تقدرش تشيل حاجه فوقيها, لو شالت حاجه فوقيها بتبقى حاجه استثناء, لها ديزاين مخصوص. لما اجي انا احط فلوس في مكان
ده حضرتك ده بيسموه اللي هو التربح السريع، اللي هو حتى معلش في الول ستريت في امريكا حاطين، مش حاطين بقره خلي بالك، هم حاطين العجل اللي هو زوج البقره، العجل اللي هو هم مستعجلين الربح، هم عندهم استعجال للربح، فالجوز هم اساتذه في الفلوس، فاتخذوا العجل، حتى في القران الكريم يقول لك اتخذوا العجل، هم كانوا مستعجلين، هم فاي حد بيستعجل الربح بيعمل زيهم، يروح انفست في البورصه، ينفست في ده كله شغل يعني، هم حتى الامريكان بيسموه ان ده كاسينو، ده قمار، ما زعلش مني يعني. لكن ده مش انفستمنت، ده مش بيزنس. حته البيك فور يعني انا عايز اعرف، هو يعني هم عشان مثلا عندهم فلوس كتيره او بيتعاملوا بحجم اموال كبيره، ما يعني هم يقولوا عن نفسهم زي ما بيقولوا، لكن الحاجه اللي هي نقدر نقول، انا عارف شركه اسمها رولاند برجر في المانيا، شركه ممتازه يعني، بيقدموا خدمه، بيقدموا يعني في فاليو في الاخر، لكن الاربع شركات محترمين على عيني وراسي، بس يعني هو بيسمي نفسهم ما عايزين، فمش عايز حد ينخدع بالاسم ده ان هو ده بيج فور او في الاسامي دي. وحاجه تانية كمان معلش انا بعلق حاجات سريعه، حته ان الميشن او الاوبجكتيف اساسا بتاع اي بزنس هو الربح، دي حاجه للاسف دي حاجه اتعلمناها غلط. معظم الشركات الناجحه هي شركات اللي هي فاميلي بزنس في المانيا، فاميلي بزنس في المانيا يعني عايز اقول لحضرتك من انجح الامثله، اللي هي بقى ما فيش بقى ان هم تحايل وبيضحكوا على بعض، وانا مبسوط انا جيت حضرت محاضره حضرتك النهارده من الاسم، لان ده فعلا بيستخدموه موضوع الجوفرنس لحمايه نفسهم، فهو فعلا كده، عشان كده فاميلي بزنس من انجح الامثله المودلز موجود في المانيا، وعشان كده المانيا رقم واحده في التصدير في العالم في كل حته في الدنيا. فحتة ان احنا البيزنس عندنا ان احنا نعمله عشان اوبجكتيف الربح، دي حاجة للأسف سيئة جدا، واحنا بنبص لها غلط. يعني شركة زي ايكيا السويدية، ايكيا او ايكيا زي ما سموها، من انجح الشركات ليه؟ ان هم حابين اللي بيعملوه، هم ممكن في 5000 طريقة ان الواحد يجيب ربح، لكن الناس دي ناجحة عشان بتحب حاجة معينة، هم يعني هم قدمين لك state of the art، مش عشان ربح، لا عشان هم حابين اللي بيعملوه. عشان كده احنا عندنا مشكله في مصر الرئيسيه ان احنا ما عندناش برضه ما حدش يزعل مني، ما عندناش رجال اعمال، احنا عندنا رجال بيزنس بيدوروا على فلوس، بيدوروا على ربح سريع وبيجروا، لكن ما عندناش رجال اعمال زي صاحب ايكيا او صاحب اي، يعني احنا نفسنا يكون عندنا رجال اعمال مش هدفهم الربح، احنا مشكله عندنا ان الناس بتبص على الربح بس. متشكر حضرتك، بس عشان ادي فرصه بس للحضور، اولا شكرا جدا على التعليقات دي، بس سريعا كده يعني هختار حتى كام بوينت، يعني هبتدي باخر كومنت. يعني انا يعني ده وجهه نظري برضو، ان انا يعني مش عايزين نعمم، انه اللي في برضو شركات وفاميلي بزنس محترمه جدا، والمالتيبلاير افكت ان هو بس مش مساله ربح بس، ما هو بيتوسع وبيخلق فرص اعمال وحاجات كتير جدا ممكن احنا نعرفها وممكن ما نعرفهاش. ما يعني هو اللي انا وجهه نظري تاني، ان انا ما ينفعش نعمم على حاجه لكيس حصلت او كيس، المعنى كده انه يعني في اي حته هتلاقي الجيد والسيء. البيج فور مش بس انه مش مساله هما بيقولوا ان احنا بيج فور وان احنا احسن مش مساله كده بس، مش مساله التكنيكاليتي بس، لكن في جانب معقد اكتر، ان انت البيج فور ما فيش وان كلاينت يمثل جزء كبير جدا من البورتفوليو بتاعه. انت لو عندك مكتب مراجعه صغير وعنده 3 كلاينتس، لو كلاينت من ده زعل ومشي تلت البورتفوليو طار. اوكي، لكن البيج فور من كتر ما هم بالحجم ده مفيش كلاينت، انا هقول ايه، انا عندي 100 كلاينت، كلاينت رقم واحد ده شكل كده لازم اسيبه لان هو هيبوظ سمعتي، اسيبه مقابل انقذ ايه 99، لان الاوتر مرسومه ارثر اندرسون اللي حصل بعد انرون، اللي حصل هو عنده مشكله مع انرون، الناس كلها سابته، الكلاينتس بتوعه سابوه، وده فكره البيج فور. البورصه يعني حاجه نختلف نتفق عليها، هي سوق تمام، فيها مزايا وفيها عيوب، في ناس حسب their own preference whether they invest in it ولا invest في other
other channels. دي again يعني بيقول لك لولا اختلاف الأذواق ليه. دي الفكرة كلها. أنا بس I responded لل quick comments كده. بس طبعا thank you very much for the comments. يعني تفضل حاجة. بدأت زي ما حضرتك قلت من زمان قوي ان الشركه هدفها الربح، وده كان الهدف الرئيسي في البدايات خالص. الحقيقه السوشيال ريسبونسبيلتي كانت كده، ان انا كراجل مانجر موجود في الشركه هدفي ان انا اعمل بروفيت للاونرز، ده كان البدايه. اتطور المفهوم شويه فبقينا في حاجه اسمها سوشيال ريسبونسيفنس، بعدين سوشيال اوبليجيشن، لغايه ما وصلنا سوشيال ريسبونسيبيلتي، ان احنا لازم نساهم في المجتمع. يبقى البروفيت بتاعنا ما ينفعش ناكله لوحدنا كشركه، المفروض ان المجتمع يشاركنا. لغاية ما وصلنا المفهوم بقى اللي بتعمله إيكيا أو بعض الشركات التانية كتير قوي، اللي هو الكوربريت سيتيزنشيب. ده بقى أحدث مفهوم، إن البروفيت بتاعنا للمجتمع كله، فإحنا كشركة إحنا مواطن موجود جوه المجتمع، لينا اللي للمواطن وعلينا اللي على المواطن. ده التطور. الحقيقة ليه المشكلة حصلة الأستاذنا بيتكلم فيها، إن بعض الدول تطور فيها المفهوم فجريوا لغاية الكوربريت سيتيزنشيب، وبعض الدول لسه ما زال المفهوم أبطأ شوي. فهو ده اللي عامل المشكلة. شكرا جزيلا لك. شكرا. أنا كنت عايز أسأل البورد أوف دايركتورز، هل هم بيبقوا مستمرين على طول ولا بيتغيروا؟ ولو بيتغيروا إيه البروسيس بتاع تعيينهم، بتتم إزاي، أو مين اللي بيعينهم؟ أو هو حسب يعني حسب كل قوانين البلد. بس طبعا ما في يعني لا بيكون في تيرمز، وبيكون من لجنه الترشيحات نفسها، وبيكون موافقه الجمعيه العموميه، اللي هو يعني اللي هو جمعيه عموميه من حمله الاسهم نفسها. تمام. الشير هولدنج نفسه بيكونوا، ما هم خلاك ده زي مجلس النواب. تمام. بيكون لي تيرم، وانا الشعب نفسه بيرشح النواب دول، ما انا برضو الشير هولدر هو اللي بيرشح البورد ده. تمام. لا ده كاكزيكتيف على حسب الاجريمنت. يعني هو شير هولدر اوف كورس، عنده نسبه كبيره طبعا من الشركه، وفي نفس الوقت برضو انه البورد شايف انه هو ناجح وبالتالي مخلينه. طبعا بيكون يعني حسب يعني طبعا ده خلاك حسب النظام الداخلي للشركه نفسها، بس طبعا ممكن يتغير يعني كتير جدا. من يعني خلي بالك ان معظم يعني الاستاذ اتكلم على فاميلي بزنس، معظم الشركات الكبيره اللي انت بتشوفها النهارده دي اصلا ابتدت كفاميلي بزنس. اوكي. وبعدين لاسباب مختلفه، ايذر انه حمله الاسهم او البورد عايزين يغيروا الاكزيكتيف، وفعلا ده حصل، او الاكزيكتيف من نفسه طوعيا مشي. يعني هتلاقي examples، مش معنى ان هو هيكمل مدى الحياة يعني. مساء الخير يا دكتور، شكرا على المحاضرة، يعني appreciated. اضافت لي رغم ان انا مستثمر في البورصة و financial analysis من 15 سنة. هو بس رغم الحوكمة متطبقة في مصر يعني من فترة، بس الرقيب ممكن يكون ايده مغلولة في ممارسات مش قادر يفسرها، بتظهر نتائجها فيما بعد. يعني يمكن كان عندنا سهم أجواء وحصل مشكلة، حقوق شهرة دخلها في تقييم الميزانية، ومشكلة بقى 12 سنة ما حلتش. في حاجة دلوقتي يمكن مثال بيحصل، إن شركة ليستد، رئيس مجلس الإدارة أقرض الشركة 400 مليون جنيه قرض حسن مقابل يسد جزء من المديون. جه بعد كده قال لا أنا عايز أخفض رأس المال للتلت وعدم الديون ديت. طبعا اللي فاهم السيكونس هو بيفكر في ايه، هو هيخفض راس المال للتلت، ولما اقرض الشركه كان الشرط ان هو هياخد بيها اسهم، فبناء عليه بدل ما مثلا هياخد ب 400 مليون جنيه 400 مليون سهم، لا لما هيخفض راس المال للتلت هياخد مليار
و200 مليون سهم، اصبح يمتلك دلوقتي ما كان يمتلك حوالي 40% من الشركه، هيمتلك حوالي 85% من الشركه. فرغم الحوكمة بس بتكون عاجزة عن ممارسات ملهاش تفسير وبتضر الانفستورز فيما بعد. شكرا مره ثانيه. شكرا. انا طبعا هي يعني في شقين، ان انت يكون عندك قواعد وقوانين و ديزاين بطريقه افكتيف، وان خلالك ان انت ما انت يعني هو انت بالظبط كده بتطلع قانون او اجراء وبعدين الطرف الثاني بيحاول ان هو يتغلب عليه. ما لازم القوانين دي دايما تواكب الترانزاكشنز المعقده السكيمز اللي بتحصل دي، سواء كان بقى معايير محاسبيه او قوانين هكذا. الحاجه الثانيه تطبيق القوانين نفسها، يعني في حاجه اسمه الراسك ريبورت. الراسك ريبورت ده اللي هو اسمه ريبورت اون ابزوربنس اوف ستاندردز اند كودز، ده طلعه الورد بانك في 2009. هو قال لك ان مصر عندها قوانين ممتازه، بس مشكلتها مش القوانين، مشكلتها ايه؟ تفعيلها. تمام. ما هي جزئين طبعا، يعني لازم زي ما قلت كده ان هي لازم تواكب السكيمز المعقده جدا دي، ويكون حد متابع تعمل ازاي وازاي يتم ايقافها. مساء الخير، انا اسمي محمود ممدوح، بشكرك على المحاضره، فعلا استفدت. انا بمثل اداره في شركه للتصنيع الغذائي في مصر، والشركه شركه مساهمه ولكن غير مدرجه في البورصه المصريه. عندي سؤالين. السؤال الاول، ازاي اشجع السي اي او بتاعي او الممبر بورد بتوعي ان هم يتبنوا الحوكمه؟ اعمل ايه خصوصا ان الشركه بقى لها 21 سنه في السوق المصري وهي اوريدي محققه نجاح؟ سمحوا يعني طبعا سؤال مهم جدا، بس انا يعني اراهنك ان انتوا في حوكمه عندكم، ده اكيد الحوكمه موجوده بشكل ما، بس هو يمكن مش عايز يعني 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 هي الليبل بتاع ان هي حوكمه. يعني انت حاجه عندك اكيد رقابه داخليه، ما عندكش رقابه داخليه خالص. انت طب بتشتغل مع بنوك؟ طب والبنك ده مش محتاج اي ضمانات اي زي ما حضرتك قلت في مصر الموضوع قوانين كويسه بس التطبيق طيب ده موضوع تاني بقى. بالظبط. بس البيزنس، بص انت ممكن تعمله البيزنس كيس فور الجوفرنس. هل في نيه ان انت تدرج في البورصه؟ ده احد الخيارات المطروحه. تمام. بعد فتره. تمام. هي طبعا الادراك في البورصه ده من اقوى الدوافع ان انت يكون عندك حوكمه قويه. ده نمبر 1، ده يعني اسهل طريق ان انت تعمل الكلام ده. الحاجه الثانيه ان انت يعني بتتعامل مع بنوك حسب الهيكل التمويلي بتاعك. لو انت شايف انه البنك ده زي ما قلت لك كده في الاول كده، هو شايف ان انت عندك governance ضعيف، وبالتالي let's say ان هو بيقيدك بفوائد او الكريدت فاسيلتيز عنده عندك مش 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 قويه قوي، لان هو برضه خايف منك مش مطمن لك. تمام. بيعمل الديو ديليجنس بتاعه على الشركه نفسها، وبالتالي ده ممكن يكون دافع تاني ان احنا لو حسنا الحوكمه ممكن ناخد مزايا اكتر من بنك، او فيما بقى بعد ان شاء الله لما يكون ندرك في البورصه المصريه هنضطر ان احنا نظبط كل الكلام ده. يعني هي انت لازم تعملوا البيزنس كيس ان ده فيه فايده كايمج كفلوس كتجنب مخاطر. ما انت عندكش انترنال كنترول، ممكن تتسرق يعني موظفين نفسك، حاجات تضيع، يعني حاجات كتيره جدا. ان انت تعمله البيزنس كيس، اهميه الجوفرنس من وجهه نظر المانجمنت، فيها مزايا سمعه، فيها هندرج في البورصه، فوائد اقل، هتحافظ على اصول الشركه نفسها. نعم. تجنب المخاطر. بالظبط. ده يعني ديفرنت دايمنشنز تقدر تخش له منها. يعني السؤال الثاني، هل حضرتك شايف ان السلايدز بتاعت حضرتك ممكن تساعدني ان انا حتى اشرح لهم، فممكن احصل على نسخه؟ مش عارف، حسب الرولز. حسب. طب يعني انا ممكن ابعت لك بس يعني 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 فيرجن منها. حضرتك ممكن اديك البيزنس كارد، يعني لو يعني اي حد من هنا ممكن طبعا يعني نتواصل بعد كده، مفيش مشكله. شكرا على المساعده. شكرا. طبعا بشكر حضرتك في البدايه، وبعد كده عاوز اسال ان احنا اصلا في حاجات مش بايونير فيها زي مجال البيزنس اعتقد، يعني ففي مصطلحات لما بتيجي عندنا بنبدا نعربها،
فكلمه الحوكمه يعني انا مش بزنس باك جراوند عندي مش كبيره، فعاوز اشرحها للعوام مثلا او لحد في الشركه. يعني الكلمه عموما يعني هل ما فيش ترجمه تانية للكلمه نفسها؟ اصلا انا كانت في ذهني زمان انها جايه من الحكومه اللي هي بس هي حكومه، لكن بس برضو في الاول ان انا عايز اطبق النظام. طب ازاي انا اطبق حاجه والمفروض انا بهرب من اللي هي حكت الحكومه عاوز اعمل تخصصها؟ فالكلمه نفسها طبعا انا فهمتها بعد كده طبعا لما بدأ هندسة. لو عايز اشرحها في مفهوم شامل قصير كده ممكن استعين بايه الكلمه اللي غيرها غير حوكمه؟ يعني هي اعربها انا عاوز كلمه واحده بس اختار انا كلمه واحده جمله يعني انا اقول لها هي هي يعني هي تنظيم تنظيم او تنظيم العلاقه بين الاطراف المختلفه للشركه، واجبات ومسؤوليات. نعم دي ابسط ده ابسط ديسكريبشن للجوفرنس، هو تنظيم العلاقات بين الاطراف المختلفه اللي جوه الشركه نفسها او المنشاه لتوازن الواجبات ومسؤوليات واجبات وحقوق الاطراف المختلفه. ده الحوكمه. شكرا. ان مفيش طرف يجي على طرف تاني، ده يعني بمنتهى البساطه يعني. بس كلمه واحده دي افكر فيها، دي ما فكرتش فيها بصراحه. هي حوكمه مش حكومه، هي حوكمه. انا سعيد، يمكن اول مره احضر هنا في الاي سي محاضره زي كده. انا باحث في مجال الحوكمه، واستغل بس نقطه حضرتك. انا استفدت والله، انا استفدت كتير يعني خبرتك في مصلحه في وزاره الماليه كمستشار وزير الماليه. هل موضوع زي ده طرح مثلا ممكن مصلحه الضرائب تساعد فيه في تطبيق الحوكمه في مصر؟ انا عارف ان الجهات البترية طبعا على الحوكمه، الهيئه العامه المؤسسة المالية دي طبعا أكتر حاجة بتراقب على الحوكمة في مصر. الضرائب ملهاش ليه حاجة زي كده؟ مفيش مقترح لكده عالميا إيه وضعه؟ أنا مش عارف بالظبط. هل يمكن خبرة حضرتك تقدر تفيدنا في حاجة زي كده؟ نشرته مستشار وزير مالية. لا أنا كنت مستشار يعني مستشار لرئيس مصلحة الضرائب. نعم؟ لا كان دكتور كان أشرف الأشرف عربي ساعتها. هو طبعا المنظومة الضريبية في مصر طبعا دخلت في مراحل كبيرة، واحنا عندنا حاجات يعني very interesting يعني احنا تقريبا البلد الوحيدة، وهي جابت نتيجة على فكرة، البلد الوحيدة اللي عملنا إعلانات الضرائب على حد علمي يعني. برضو كان ساعتها تخفيض الضريبه نفسها تقريبا للنص لغايه 20%، دي برضه ساعدت على زياده حصيله الضرائب. اجاوبك على جزء كده انه هو يعني، وانا مش متخصص ضرائب، انا كنت مستشار يعني زي في مجال المحاسبه مينلي في المعايير يعني، بس الدراسات كلها اثبتت انه اكتر عنصر بتخلي الواحد او الممول يدفع ضرائب تمام مش الغرامات مش السجن، كلها طوعيا ان هو فعلا يعني ما اصلا هو يعني حتى في امريكا مثلا الضرائب في امريكا يقول لك في حاجتين في امريكا ما فيهمش هزار يعني، الضرائب والموت يعني، هو دول يعني ده فور شور. ما هو في امريكا يعني وطبعا نظام ضريبي طبعا متطور جدا معقد جدا تمام، بس يقول لك انا لو سجنتك مش هستفاد حاجه يعني ما فيش حاجه. ما ده دي اول حاجه اللي هو فكره انه يعني الوعي الضريبي يزيد. بالنسبه لسؤال حاجه بقى الحوكمه نفسها طبعا، ان انا ما انا القانون الضريبي بيقول لي ان اول بدايتي في القرار الضريبي هو صافي الربح المحاسبي، صح؟ صافي الربح المحاسبي ده جاي من فين؟ جاي من قائمه الدخل اللي هي مبنيه على بقى معايير المحاسبه، ويكون في governance ان انا فعلا معايير المحاسبه نطبقها صح، ويكون في external auditor، وكل ده implicitly هي موجوده فيها. هل خدوا اجراءات او يعني او جهود واضحه في مجال الحوكمه؟ انا على حد علمي يعني مش يعني في كام سنه اللي انا قعدتها هناك يعني governance كان اهم حاجه، دقه القوائم الماليه، لكن governance ما كانتش في المرحلة دي، كانت يعني الكلمة دي ما كانتش مطروحة بقوة.
مستقبلا طبعا ان انت تاني، لان انت يعني برضو يعني الضرائب برضو ليها مصلحه انه يكون في جوفرنس قوي، لان خلاك جوفرنس ده برضو اللي هو مسميه تون ات ذا توب. ما انا عندي رئيس مجلس اداره وعندي عضو منتدب وعندي مجلس اداره، ما عارفين ان هو مش هيتغابوا ضريبيا، ان هو مش هيعمل اي تلاعب في الـ في الـ في الدفاتر او في القوائم الماليه، وبالتالي انا كمصلحه ضرائب هضمن حقي انا كدوله، وبالتالي ده دافع ان انا يكون عندي او انا اشجع ان يكون في جود جوفرنس عند الممول. ده امبليسيتلي كده ضمنيا كده مفهوم ان احنا بنشجع الكلام ده. هل في اجراءات جاده؟ على حد علمي انا ما يعني ما شفتش حاجه محدده في في في, في طبعا طبعا، لان طبعا ده هيتماشى مع جهود الدوله بصفه عامه في مكافحه الفساد. ده ما هو كله قوه، كله بادي من فوق خالص. مكافحه الفساد ده هيندرج بعديها تحت الجوفرنس، هيبقى اقوى. الضرائب، تمويل الضرائب هيكون افضل، الالتزام بالقوانين والقواعد كلها هتبقى افضل، وهكذا. طيب بنحب نشكر دكتور احمد عبد المجيد، طولت عليكم، ثانك يو فيري ماتش، شكرا جدا. ونتمنى ان شاء الله حضراتكم تشرفونا في المحاضرات الجديده ان شاء الله هنعملها ابتداء من شهر فبراير 2019 باذن الله، بيبقى غالبا اخر يوم 2 في الشهر، بس لو تتابعونا على الفيسبوك تعرفوا الميعاد بالظبط ان شاء الله. شكرا لحضراتكم.